سلام نعخم فتواتنا እግዚአብሔር ቤተሰብ ከመይ ተቀኒዩ ኣብ ዘለኹሞ ጸጋን ሰላምን ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ክበዝሓልኩም እናጸለና ናብዚ ንሎም ዘዳለና መደብ ብሓጎስ ክንዕድመኩም ንፈቱ ከምቲ ክትከታተልዎ ዝቐንኹም ንዝተፈላለየ ክፋላት ብዛዕባ ሰንሰለት ብተኳ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ብዙሕ ምዝርራብ ክህልወና ቀኒሎ ንዝሓለፈ ተኸታታሊ ሳምንታት لومون كم مقصلتو بزعبا من كل لاف زبلار استحيزنا متينا لنا مسانا كتحابرو ازق على زي كتسامعوه عدمينا ايو نخالوت كامتان كبتصح ابتز تفالالي دحر قصاتكم الشير كتقبروا بفقر املاح حتىكم العلى كل جن نتي كم زبل حساب قبل بنا انكيدو نز ساعات بوتان سار علنا غزي خازهابنا እግዚአብሔር كم بارخو يفتو نسخاتكم كا سلاتي كله شير مقباركم نخالوت نبارخت مغنيات كتكونوا مفتاوكم قويتا يسوس يبارخكم نام مدبنا خوستكم إذا لومي العيلنا زلنا حسب ببعلا كبد تبلع من كل لاف مالت انتاي مالتي مجمريا كاب ترقمو هنجمر باستر حراي مچم ابز ولدو قرب تግርኛ فاتي حطرنا الله مسلاني برطريت تግርኛ فريت تግርኛ من كل لاف تايو كمزي حاسكو وقت بالعبيدة يبصحو وقت برسي ملوق زبلكا نجار كابيدكا كاب حسابكا خاب قال يصف نجارات كله من كل لافات يبان جميروس زي ود نجار نمبالياتا قال نتقملا مخالف زبلون مسوس تتحاز نجاري ما سلازي زعم من كل لافات انتاينا خنبل دلينا زبل بزح حسابات አለው حسابات ينقلو يوم يبغسو كبر زخونه حسابات አለውም ፕሮጀክታት يبغسو قال أخمان ببلوس من قد ولا يجمروا أموجن ولا أنك ودوا نخديهم وديهم مخنا السمكة جنا نايتي project ويكلا نايت جمروا أيوة صراح عصب غير خوانتي تي زدل وتصيد كهابهم كلنا أبكال يخدم عليهم لذي إذا عينت طريقات مدهساسينا نزار بزلنا ما تيوم زي ما عين السبات انتهى مسيركم بقى يوتهم سي بمتنخافات استملأيو يتناخفوا نجارات انبر نامودا ايبصحنيو لذي زي سكداغم كله خمسه عينت كاخم عنكل او حنت نجار طراي تزخونكم منالبات اتناتهم فوكاس ወይ ካላ اتناتهم ادهبو اتناتهم ባህግ ድሌት ወን ተለዊጥ እختبሎ ተخلي حقن ተመሳሳለ خال ፕሮጀክቱን ሂብካዮም ካለ ስራውን ሂብካዮም ኮሙ ዘይፍጽሙ አይነት ሰባት አለው ብዙሕ ሰባት አለው ተፈልጦም ማለት እዩ እነዚህም ሰዓት ዚአቶም كتماخرهم كلها خدقفهم كتحسب كتلا الله كتبل كلها نونا بقى حيسر الدين حليفة سجيرية يمدولها جن أبكالون كم عينة تماسات الشجرات تروح بهم سبات اللو مالتهم ስለዚህ መጽሐፍ ቅዱስ ከአኽዛረብ ኮሎነ ዘኻ ጽባይ ኮሎነ ዝንዶ መጽሐፍ ቅዱስ ኣብ ሉቃስ ምዕራፍ 14 ክዛረብ ኮሎሲ ቤት ክሰርሕ ክሓስብ ኮሎ ሓደ ሰብ ወይ ከላይ ግንብ ክሰርሕ ክሓስብ ኮሎ ሓደ ሰብሲ ኣቀዲሙ መጀመርያ ኾፍ ኢሉ ዘይጽብጽብ መን ይብለና ምክንያቱ ጀሚሩ መሰረት ሰሪቱ አፍርቅ እንደዳ ሐዲግ ወሲ ኩላቶም ይስሕቅዎ ሰባት አክገብሩ ሊጀምሩ ከላብጽሉ ይጀምሩ ይብለና ስለዚህ ጽቡቅ አብነት አይኮነን ዝጀመርካዮ ነገር እንታት ኮን ይዘለ አምላኽ ክትውዲ ይዘለና አምላኽ እታባና ጀመረ ጽቡቅ ነገር ክሳብ መፈጸም ታይ ይሕልወይ በወገን አምላኽ አይኮነን ጸገም ማለት እዩ ስለዚህ ብዛዕባ እዚ ነገር እዚ ሞኻኒ ብፍላይ ጀመርካዮ ሓዳርቲ ጀምሮ አይትቆጽሎን تمرت تجمرو أي تقصلون صراحة تجمرو نعوب بتينك خالق إن شاء الله تزقبع وتصيد كيرخب كارلون هب خالق صراحة تخيل بعبي أمدرنا وندح داري ناسي ناي من كل لافات ملؤ عبيت بروجكتات تجمر أيوداني من قصة حسابات قال ينقل أيوداني تمهارو بولوس نتبي كوليجات ياتو أب كوليجات بصيحهم كون كلا لفخلو نريمات ببزحي زرعنا قرزولو أمدرنا مالتي لذي كنزارابلو كنزتيلو كم هاجر كاني كنصليلو نز مرجم زخ اخن صبرو غبو سلاذ خنينا نزاراب زلنا ماتيو صحاب قد كزارب كلوسي እግዚአብሔርሲ ንህርፋን ረሲአንሲ እንኮላልፈው ብለና ለዚህ እንኮላለፍ ረሲ እነድ አኾናሎ እንበር ጽቡቅ ነገር አይኮነን እንኮላለፍ ዘሎ ናይ ውድቀት ሐሳብ አለው እንኮላለፍ ደለው እንበር ጽቡቅ ነገር ታይኾናሎ ክህነጽ ክኽእል አለው ማለት እዩ ነዚህ ሲ ጽቡቅ አብነት ዝኾነና መጽሐፍ ቅዱስ እንታዩ ብዛዕባ መሳፍንት እስራኤል ደጉዕ ኢሉ ሓደ ግዜ እግዚአብሔር ሕዝቅኤል ማለት ምዕራፍ 10 ሸዓት ብዛዕባ መሳፍንት እስራኤል ሲ ደጉዕ አሎም ብዛዕባ ዝኽፍል ዝኸንብብ ከለኹ
قلت بزعبة أنا مدرنا نجاراتي بزح كتير زوستن بفلايكا أبى أقول له أبزري أقول له مالتي بزح رباي بالات يلا على مدرنا بزحات تصفى زلهم أقلقلتي يوص يجمروا جن أتمودتها نبزح سب نعرفت مخنيات نسأل المخنيات خونو خلو أي رأينا مونغو تاي خون مالتي بستفعل على من قدي تسألوا تسعنهم تاي خون يحسس يقصه لذي إزي أبتا مدري قالك سبر زلو إلا زلو أنا قال كم زلو زرينا يو مالتيو حلف نالكو تي دقعة تام معرف بملء تام بوايهم تقدسكم مالتيهم بزعم من كل فيها تزارب مالتي يبقى جن ديك تصل نجار يزارباو بزعم تاي تجمر كرا خرا أنا بس زولدت مو نتهم أنا بس زعبيت أعبي أخا نفشدن الدرجة ناب قرقر أنبسا زب صحة مو جنا مونغو استقاطوا كلت أبنتات يبنالو ونياتو حدا خبطو خرا عبيت اللو أبتو سلسته شيلنا أنبسا خاخونه ممنتال قداي تمهره سبون بلعه كهدن جميرو ممنتال قداي جميرو نايم بسا بحريتي ناي شدننت بحري كله ترائي مالتي جن حزبتات بزعبو سمعو أب قدقادوم كأه تتحزي سانكا أف جيروم ناب هاجر جبسي وسدوه يبلنا دحريو تثبيتا خنتم خمس خلنا مسرائيل تسفع خمس تقبس مسرائيل بزعات قدامها ينبسا مالتي اندقنا خلاي أنبسا كتعب خلا نري أبتقدر شد شن تحرينا أما خلانا بس تملالسه شدن كأنبسا خونه تزخلا يدعبيه تومات ممنت قال قداي تمهري سبون بلعه الدراشتهم قسسه ختماتهم أعنوه إلو مس جوازمه مدرنا بعضلو كلن رع بله زخا أو زحاشة خامريشة أبي عمادي بزون تخون كلن رشوا مرببهم زرقو حلو أب قد قارم كأته تحزه سانك أجرام أب قفا أتوه ناب نقص بابلون ما وصل وحجتي نسرائيل زرخ بعض نبر ببقوا وانو زرخ نبر مكرة ببقوا وانو زوجان في نبر ود كتاتي الزارة مالتي من كل لافات زابير نسوي من برخات كنصهم جن أفت برخة ساستينا أفت برخة أيز أنعون أو أي نبر ماتيو جبسي نبابلون ناب أسيروان بزحات ما رخت انتهي خونيرم أبيد ما رختي يمارو خمدنور بحريوها بزعبة زنقي جزائم يزارب كامليش ماشها ما أخل وينسي بقى دل زخون الزنقي تزرقي حسي زنقي جزاء زخون كوت خلنا نريء مالتي جناخ نسون بحاو حيرو كم صرفين عم بفصل تاع خمسة بس حين ريماتي إذا دوقع عيب ذا عثر إلي دوقع اللهم يلوش أو يلهم بخيل لهم مات بخيا مات دوقع مات بخيات ماتي لامنتيشن مالتي تعرف وار سلت نجارتي مبكاي مالتي سلزي إذا صبوا أبنت أيقونن مالتي كم ذا عينت هوت نبر كنوصله يبلنا يا بير سجى مودة تخمناي عرفت ده سيد زبص أملاخ إيو كم كل الفن يلو صبوا نجار أي جمرنا يعني أمونغو كتر فيلو بصبوا نجار أي جمرنا نيون ده أنا بس حق قصنا كلاين الجس بعرف شو حتى وأنت ما تسالي حسب نركبينه مالتي أو ده دارينا بتجزية تسي حرر جبيت بالله على النبر رأس أرجز بالله على النبر تمت أب سماريا عزيو كفي إلو النبر جزية إلسا نجزي أبير سب حدا تنبي تنبي مالتي صباح كم ذا أواني يقرمي من ما بزي إلا معناته رؤوس مسطحات تنقص ما تيجي مسبلة مالتي دحريو صباح خمسة أوان سي أب سماريا شلقت حرج تايك خوني بسيقال نجنا خاني ثلاثة شلقت سجام كان تخوني كلتا شلقت استاك بسيقال كشيات إلو anyway تاي مالتيو بحصر زخنة سي إخلن حرج قرب كل واحد تزقرم جن إخزابير بسم إخزابير زارب زلوا زنبيزي نا إخزابير نبيو يا أملاخ السبي خافز واتس زبالة كله أم مدرز ودق السبع يكونن جين إذا نقص جزء نبرة عسكر ويكلاي أسلافي إذا جن من الوقت نتناي نبي تنبيت تزارات أورانيرو من ما يمخونني خاين يسمع عني أو خر زارب كله جن تايلو إذا نجرزسي إخزابير بعلوكوا مساخوت السماء أنت زخفتسي كون أيكل نيل مالتي بخال أزار أربعة تايز بدلو إخزابير كلتي يبلون كم زعينة نجر كبر ننا إخزابير كعلنت أبحثهم ملكت تخلون ريهم نبي شو كزارة بخلون ريهم بعين تخا كتريخا قلنا خان تايت قبرناها كاو أكتبل يعني خايلوا مالتي تزقرب تتاريخ حصر نمبال سورياويان دمس إخزابير جانقو نجر يلن دمسي بزح سرقلا بزح سراوي تسمعيهم هاديمهم مسكرو بنسا حارج أو ترخيبه مالتي
بطرحه خينه أو خنقرنا خلو تهزبي نتي مغبي نخوسد شددت قبل كله نزي عسكر زنز نقص جوزنا الرأس أي رجس وما أو ما تهيب لنا تلاتي أتي بزعبة نايجزي أبيهر برخت زلنا تمته كل جزء هو أنتاوي كخون يزلوا ماتي بزحات سبات برخت زيد اللي سبي لنجين أبتي أتحسسبو أبتي الزرار وقت هاي تقبره تسونا ماتي نبرخت كند appreciate تقبره عندي كم زد اللي بزعات صبوا نقدر حساب كند إذا حسب تايخون بهاي من تاو تخون التحساس بام نالبات مجوسق على مدكاي زي جنزب مخان كم حالة صدقي إذا حسبه ولا يرد كان يجين يقوانا صبوا ماتي أنت قوانا صبوا نقدر كأملا خايب كاني هذا خفتنا يمكن كل فات مخنيات زي مالتي سبات أي قبرهم نتنا يجزي أبيهر برخت أي قبرون أي بهجون أي دليون سلزي زي رئيس لنا عبي ناي منجستي بعل سلطان مالتيو نقص قصل نبرس أي سأن تصبق دخانات أماتو ترجع صخ موت كله نتبرخت كير خبه نتبرخت كيس تماقرة كموت إن كله نريء مالتيو أب مزمور ميتن شعتن نتنقر زي كترو خلص انت هيلو بطعمي زقر من انت خفلسي طعميها تسكح كحكا مالتي نمرقم فتوايب مرقم فتودي جين سوات بتكبارهم فتوه بتقامتهم بتناتهم اتيتيود تاي قبل ماتيو نمرقم انفايت تقبر نمرقم زعدم اكايدا يزلو ماتيو انصار بركات انصار انا እግዚአብሔር ይዛረ ماتيو نمرقم فتوا نسخا مصطو نبركات كا اي باغان ساون رحقته نمرقم كم كده أنت خدنا نسخة خماينا وشتو كم كبقونا بعصمتو سرس اسقى بعصمتي سرس ناي مرقم نجار كفيو كل نجار كانت هاي قبل ماتي يبكل كم تي زق أنا أتفهلو لبسن كم تخل جدي زعت قناتني يخون نيل وشو زي خابك زابير نايت صارتين نبتهم أب نفسي كفؤ زاربون فدا يخون زي نسأل أخا خمان ديت من يلو كفؤ نجار مخان أبتم تصاريت أبتم أب نفسي كفؤ زاربو فدا يخون كل ريو داويت نايك زابير سب سلزي نايك زابير بركات كل جدي تاينا خنكون زلونا قال እግዚአብሔር ስምላት አለው ሀብት ለው ነሸግሮ ሊሆን ስማዕና ወላ እንታይ ይርዳንኒ እግዚአብሔር አይሽገርኒ እንጽዋ ዘበልንሱ ሀብታም አምላክ ይብለና ስለዚህ ጽቡቅ ሆነ አራያ خلونا ሰብክ ባረክ ከሎ ደስ ይልና ህሪዮ ጽቡቅ አይነ ህሪዮ ይዝግባና ማለት ንበረኸ ዘለና ራያ ከማዕራረ አለው ዳዊት ናይ እግዚአብሔር ሰብሲ ናይ እግዚአብሔር ከአለነስ ተረዳ ሰብይኔሩ ድሕሪት አይሉ አይሉ لو هات እግዚአብሔር አምድር ህያዋን ከምድሪዮ እንተ ዘይአምንስ ወላ አፍትና ይሽግር ግዚያውን አፍትና ይጸገም ግዚያውን አፍት በሰፈላለ መስገደል ተሐልፈሉ ግዚያውን እንተ ኾነ ኩሉ ጊዜ ነን ከተራኸት ከላለካ እግዚአብሔር አሎ አብዙፋኑ ክበጽሐለይ ኮመለይ ደው ክብለለይ ክትብል ክትክላለካ ኮሚዝብል ዘሎ ዳዊት አይ لو هات እግዚአብሔር አምድር ህያዋን ከምድሪዮ እንተ ዘይ አካባቢ ወዝ ነበረ ኾነታት ካሊዩ ማለት አንጻር ኩሉ ኾነታት ግን ታይብል ነይሩ لو هات እግዚአብሔር ክሪኤ አምድር ህያዋንስ እግዚአብሔር በጽቡቅ ነገር በረከት ክበጽሐኒ ዳበለ ይርኢኔሩ ዶት ገርሎ ኩሉ ኸፎም በጽሐኒሩ ናይ እግዚአብሔር لو هات ከምዝሪዮ እንተ ዘይአምን ማለት ስለዚህ አው ታዩ ናይ እግዚአብሔር ነገር ኩሉ ጊዜ እታባና ጀምሮ ሰናይ ነገር ክሳብ መወዳእታ ክፍጽሞ ክሳብ መወዳእታ ከሳልየና ዝደሊ አምላኽ ስለዝኾነ ታንኮና ለና ማለት አምላኽ ይመስገን أب እግዚአብሔር توكل تخنجبر نجزابير كنت مت أو خا كنت صقع علينا صعب تك نجرنا خلو እግዚአብሔር بتقابلو عابي نجار يتوكانيو نعيش معلت نعيش نجار زنع من يبلنا هذه جماري أنا كان إشتيت خنا في السامنا أزيخ عبيد بلنا مصحاب قدس أملاخ عين قال على فنيت جماري خان إشتي كهون خليت هن إشتي تتك طواف كنت هاي جبرني እግዚአብሔር يطفاني يعبيا كوادا يوس خلا كوادا ስለዚህ أب يوب كزارب كله كوميلو جماري كان إيش أنت تخون في الصامنة تايخوني أزيخ عبيه أب زكرياسون كوميلو نياسو استوها بقال نزربابيل قريتا زربابيل توها بقال نمسرة زابيت أداو زربابيل سرتا أداو خاخ في الصماين نسخر ما جابير قويتها سراويت نباخاتكم كم دل آخر نخت فلت إخا نمعاتن عش نجرزنا منيو إذن شو عتين كلها مدر زراعين تجزي هير نتا أبيد زربابيل زلا ملكعي من دقت حقسن كريعين እግዚአብሔር كتعي خلها እግዚአብሔር كسلت الكا خلو እግዚአብሔር قناع الكا خلو دسيل ويزر يلك بصعد عينه ايري كان እግዚአብሔር
እግዚአብሔር ክትባረኽ ድሌት እዩ ስለዚ ኣምላኽ መስገን ናይ መዓልትና ኣሽ ነገር ከይናዓቕና እግዚአብሔር ኣብኡ ምውሳኽ ይእዝዝ ከም ዝኾነ እግዚአብሔር ክሳብ መወዳእታ ዘብፅሕ ምዃኑ ፈሊጥና ክንእመኖ ይግባአና ማለት እዩ ኣምላኽ መስገን ክንስርት እንድሕር ኣዳው ደግፈናና ክንፍጽም ኣዳውታይ ገብራና ይድግፋና ንምጥናስ ሓይል እንድሕር ሂቡ እግዚአብሔር ንምውላድ ሓይል ይህብ ኣይንኮላልፍኒ ኣይጭንግፍኒ ብዙሕ ግዜ ከም የጓንፍ እዩ ይመጽእ ይኮላለፍ ማለት እዩ ነዚ ሲሪየስሊ ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታይ እዩ ትጸገም ኢልና ኣለሊና ታንገብሮ ኢና ዘለና ክንወቅዖ ዘለና ነገር እዩ ማለት ስለምን ኩላፍ ከም ኣምላኽ ኣይኮነን ኣምላኽ ባህጊ ወይ ከላ ህርፋን ረሲኣን ጥራይታይ ዝገብሮ ዘንኮላልፎ ናይ ጻድቃን ነገር ግን መፈጸምቶም ዝተባረኸ እዩ ስለዚ ትምን ኩላፍ ንሎ ዘለና እንዳዘረ ከም ዓንኬል ኮይኑ ናብ ፍጻሜ ከይትበጽሕ ዝሓንቕ ዝሕዝ ዘበለ ኩሉ እዚ ክእለ ዘለዎ ነገር ኢና ንብል ዘለና ማለት እዩ ኣሜን ኣምላኽ ይርዳአና ኤልሲ ነዞም ከምዚ ዝኣመሰለ ሽግር ዘጋጥሞም ወይ በዚ ምን ኩልላፍ ንብሎ ዘለና ዝጽገሙ ሰባት እንታይ ትብልና እንታይ ተስፋ ኣሎ ኣብ ቃል ኣምላኽ ብዛዕባ እዚ ነገር ዝሓስብ ከለኹ ኣነ ኻሲ እታ ኣብ ምሳሌ 19:21 እንደላ ትዝከረን እንታይ ትብለው ኣብ ልቢ ሰብ ብዙሕ ሃቐና ኣሎ ምኽሪ እግዚአብሔር ጥራይ ግን ይጸንዕ ብል ሕጂ ንኸ ዓይነት ጸገም እንድሕር ደኣ ኣቮይድ ክንገብሮ ወይ ድማ ካብኡ ክንርሕቕ እንተዳ ኮይኑስ ብዙሕ ግዜ ምኽሪ ኣምላኽ እንታይ እዩ ኣብ ህይወትና ኢልና ክንሓስብ እሞ ብኡ ክንጅምር ከለና ዝኾነ ይኹን ክንገብሮ ንደሊ ኣብ መፈጸምታ ክበጽሕ ይኽእል እዩ ኢላ ይሓስብ ምክንያቱ እዚ ኣብ ሰባት ብዙሕ ሃቐና ኣሎ ሕጂ በቲ ሃቐና ተበጊስካ ብዙሕ ገንዘብ ከተጥፈእ ትኽእል ኢኻ ንዑ ንምትግባር ብዙሕ ግዜ ከተጥፈእ ትኽእል ኢኻ ብዙሕ ዓቕሚ ከተጥፈእ ትኽእል ኢኻ ብዙሕ ነገር ኣዋዲድካ ኮታስ ኣብ መፈጸምታ ከይበጽሕ ይኽእል እዩ ግን ምኽሪ እግዚኣብሔር እንታይ እዩ ኢልካ እንድሕር ደኣ ሓሲብካ እሞ ናይ ብሓቂ ምኽሪ እግዚኣብሔር ኣብ ልብኻ ጸኒዑ ኢልካ እንድሕር ደኣ ኣሚንካሉ ብኡ ክትቅጽል ከለኻ ዋላ እውን ዕንቅፋታት ከጓጥመካ ከሎ ስኢልካ ትምለስ ዓይነት ሰባት ኣይትኸውንን ኢኻ ምክንያቱ እዚ ነገር እዚ ብርግጽ ኣነ ምኽሪ ኣምላኽ ኢለ ኣብ ህይወተይ ዝፈልጥ ኢልካ ስለ ተኣምን ማለት እዩ ሕጂ እዚ እንታይ ከዓ የብለናሲ መንፈስ ንመንፈስ እግዚአብሔር መንፈስ ምኽሪ ኢሉ ኣሎ ኣብ ኢሳያስ 11 ሓደ ሕጂ መንፈስ ምኽሪ ናይ እግዚአብሔር ዋላ ከማን ብዙሕ ግዜ እንታይ ንደቀይ ዝብሎም ኣሎ እንታይ ከም ተጽንዑ ክሳዕ መወዳእታ መታን ዕውታት ክትኮኑስ ካብ እግዚአብሔር መርሕት ሕተቱ ይብል ምክንያቱ ብዙሕ ግዜ እዚ ኸጽንዕ ብልዮም ሓደ ግዜ ሲ ኣብ ናይ ምንታይ ኢንተርቪው ድሰማዕኳሲ ሓንቲ ጓል ብጣዕሚ ናይ ሕጊ ከተጽንዕ ደልያሲ እንደገና ኣብ ኣሜሪካ ማስተርስ ባዕልኻ ክትገብር ዶክተሬት ክትገብር ብለው ማለት ክንደይ ፋይናንሻል ዓቕሚ ዝሓተካ ሕጂ እዚ ኩሉ ጌራ ሃሪፋ ጌራቶስ ኣብ መወዳእትኡ ግን ብኡ ንኽትሰርሕ ሲ ዋላ ሓንቲ ፓሽን ዘይነበራ ኮምፕሊትሊ ኣኸማነ ይቀይራ ሕጂ ሲ ሓደ ግዜ ዋላ እዚ ምስ መርገም ዝተሓሓዙ እንደይ ክኸውን ይኽእል እዩ ግን ብዙሕ እንዲህ ሃቐና ዝለዓለካ ብፍላይ ኣብቲ መጀመርያ ከኣኒ ኣብቲ ገና መንእሰይ ከለኻ ብዙሕ ነገር እዩ ሓሳባት ድመፀካ ግን ናይ ብሓቂ ክሳዕ መወዳእታ ዝበፅሕ ንዓኻን ንቤተሰብካን ንርእስኻን ተሓጒስካ ብኡ እትቕጽለሉ ሓሳብ ኣብ ውሽጥኻ ክኸውን ግን መንፈስ እግዚኣብሔር ኩሉ ሻዕ ክመርሓካ ንመንፈስ ኣምላኽ ምቁፃር እዚ ሰናይ ነገር እዩ ምክንያቱ ሓይልኻ ዓቕምኻ ገንዘብካ ካብ ምጥፋእ ኣብቲ ዘይቀንዕ ነገር ይሕልወካ ማለት እዩ ካልእ ከዓ ምስቲ ንምቕናዕ ዝተዋህበ ተስፋታት ኣምላኽ ኣሎ ሕጂ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 1 ተርሒና ካብ 1 ክሳዕ 3 ሲ እቲ ብምኽሪ ረሲኣን ዘይመላለስ ኣብ መገዲ ሓጥኣን ዘይቀውን ኣብ መንበር መላገፅቲ ድማ ዘይቅመጥ ነቲ ሕጉድ ኣለይትን መዓልትን ዝመራምሮ ሰብሲ ኢሉ ንሱ ብፁይ እንደገና ከምተ ኣብ ጥቓ ወሓዝ ማይ ዝተተኽለት ኦም እዩ ይብለና ፍሬኣ ከዓ በብግዜ እትህብ
حجي نزقبره كله خاني يسلط يبلنا حجس نقبره كله متان كسلطنا إذا كم يزبل تصفات واحبنا نيجزيابير قال كل شيء كنستنتن كل حدا تي أمامتنا أتحساسبنا نابنا يجزيابير مخر اندقن عايز خيل كابوز تل على دماني جزيابير مسجن نفر سبات ببجزيو عسبنا نركب ببجزيو كستين قب ولو إن ياسوس كما يلومش أب معرف حدا كتر شو مونتا تريناس نتأود الله تتأنك كم أنت خد قبرسي نزحج زي كاب أفكا عيت فليو تدا أستنتم كل شيء لأن أنا حجي كاو قد إلى دلها بتعمد استبلكا شعو ما قد خاتق النعمة كسلت أكايخ حجسي نمثلات إن معنعن زتوها بتسفاسي نقال إجزابير ممليسكا مستنتان بقو ممرح إجزابير مسكن لحرك على إجزابير حيالي كتستنتنون كلها أن تحساس بخايد لوت مسمخر أملاخ إن دقات أمكا ناتك حسابات إن دالجسة ناي إجزابير نجر أو وش تخا إن داتا جهدا خجبر سلادل ناي مقنع جروم تسفاز توهبه ناي إجزابير قال مسخ موهدي أملاخ سلزي تسفو استمسجن يخون سام حوينا بخاخ مزي أبز حالف كفالات بزعبا استفال لي عينة مرجمن وصيتاتون كنرقنينا لنا بزعبا زاتو كيركاسكي متقال اللي تقبر لنا قدمنا بتمتقال المخادي انتوي باسترا كيل بزعبات من كل لاف لا تزاربن كله يذكر نيره بولكي وي بدرجة فاميلي وي بدرجة بيتسب ترايون دي كونه ولا بدرجة هاجرون كي ترفه زمن كل لاف أبو زحبوتا تريقة بفلاي كابتن زي ما عبل هاجرات مالتي نعم نتابعدنا نحدار إيخاو أبت تحت قرصي مسرتها ولوتي كمز الزخيل استسلع باجت حجوز تبقسه هنس أتاتالو نايب حكي خاطر تصبيو تجميرو تراي دي كونه استفسي مخطري أمو فلاي قبل بتحبرة سب زنبرة ناي جزا خراي جنكي سفلالي عينت جنكتات حرنت كبرنا الكاتب بيومالو ستيل سجابزا ساعات زي درجة أي تفتصم جمروا مبر استجمر مبر زتفتصم درجة عين رأنينا سلازي كل ساعة انتاي تنقو نمن تايو زز تجمرسنا مفتصم تودي بتصح الكان حداني ريخايو التصور أبي خاطر خبون حريلكا أبتي نتمدر حيزوز قابزولو حلك أنها تنسلت أنا تنيد بقس سلازي مزد ديل كي جبر كادما أبت جبراو نجرو أبت أبايتا وتسيت أي ترخبون لنيها سلازي زون نجرا ما قدي كتنك فويدلي كل جزء مسارات زي بلو مرجم يلا مالت ما بقس وي مسرت نحد أدي بلو مرجم ونكون أي كلني سب كم جمرة كابز فترة تحيزيو كاب حق أملاخ مسودقة كاب صراحة أملاخ مسفرسة كاب تجزي أبيرز حقق حقي مسودقة بدحريو مكرا شجر جنكت دخام زي مصلو مزيوم نزي تسب زقاتهم أدم مالتي زقاتهم ودكت دما برؤسو يو خولو فتينو كلت يوم تراي مخانو مسفلوتو سي مصحف قدس انتاي بلكا قصل بلس الله جيبوم سي حفرتهم كشفونو فتوني بلكا سب كابت زودقو ودكت برؤسو كدحنا يكلن ذاتس واي እግዚአብሔር መጪው አቤል ለኻይልዎ ከምዝን ይሉት ታሪክ ኩልና ንፈልጦይና ብድሕሪኡ ግን አባ ደስ ብለን እንታያ ብደበሎ ገይሩ ከደኖም ያትብል እዚ ድማ ነቲ ዝመጽእ ናይ ሩሑቅ ምድሓን ዝጠመተን ዝራእየን ትርጉም ዘለዎ ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መምጽኡ እንታይ እንድሕሪልክ እቲ ብሰንክናይ ሰይጣን ምትእትታው ኣብ ገነት ኤደን ሰብ ካብቲ እግዚአብሔር ዝለክዓሉ ዝሓንጽጽሉ ዕላማ ወጽኡ ስለዝነበረ ናብ ከምዛ ዓይነት ናብቲ ኣምላኻዊ ዝኾነ መገዲ ክመልስ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምብጃው የድሊ ናብነት ኣብ ሮሜ እንድሕር ዳኣ ርኢናዮ ምዕራፍ 5 ፍቅዲ 17 ሞት በቲ ሓደ ካብ ገዝአ ይብል በአዳም ማለት እዩ እቶም ትርፍ ጸጋን ውህበት ጽድቅን ተቀበሉ በቲ ሓደ ማለት በክርስቶስ ኢየሱስ ኣብ ህይወት ይገዙ ተባ ህይወት ይልዋ ዘሎ ዛውያ ተዘላለማዊት ህይወት ያ ኣብዚኣ ንኽንገዝእ እንታዩ ትምኽንያት እንድሕሪልካ ትደበሎይ ትዋጋይ
ስለዚህ እግዚአብሔር ይባረክ ካብ ከምዛ ዓይነት ውድቀታት ወይ ድማ ወዲቕና ውዱቕ ዝኾነ ሕልና ናብራን ሒዝና ንኸይንኸይድ እዚ ደም እዚ ሓርነት ሂብና እዩ ኣብ ዕብራውያን ምዕራፍ 2 ዘላ ቃል ከንብባ ይደሊ ካብ ፍቕዲ 14 ተዳሪና እንታይ እትብል እምበኣርሲ ብሓቂ ንዘርኢ አብርሃም አልዓሎ እምበር ንመላእኽትስ ኣይልዓሎምን እሞ እቶም ውሉድ ብደምን ስጋን ካብ ዝሓብሩስ ብሞቱ ነቲ ሓይሊ ሞት ኣብ ኢዱ ዝሓዘ ምእንቲ ክሰዓር ንሱ ዲያብሎስ እዩ ነቶም ብፍርሃት ሞት ብዘሎ ዘመኖም ብባርነት ተታሒዞም ዝነበሩ ኩላቶም ሓራ ምእንቲ ከውፅኦም ኢሉ ንሱውን ብእኡ ሓበሮም ስለዚ ነቲ ሓጢኣት ህዝቢ ምእንቲ ከተዓርቕ ብናይ ኣምላኽ ዘበለ ደንጋፅን እሙንን ሊቀ ካህናት ምእንቲ ክኸውን ብኩሉ ነቶም ሓዋቱ ክመስሎም ተገብኦ ይብለና ስለዚ እዚ እዩ እቲ ውዕለት ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስለዚ እቲ መርገም ካብ ዘፍጥረታት ሒዙ ካብ ኣዳማት ሒዙ ምስ ኣተወ ኣትዩ ኣይተረፈን እቲ መርገቡን ተገልቢጡ እዩ ብናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምምፃእ ጠቕሊሉ እቲ መርገም እንታይ ገይርዎ ካብ መርገም ሕጊ ተሻይጥና ስለ ዝብል ማለት እዩ ስለዚ ኩሉ ሰዓት እንታይ እዩ እዚ መሰረቱ ነዚ ኢና ክንፍትሎ ፈቲና ዝተፈላለዩ ኩርናዓትና ህይወትና ኣገልግሎትና በቤተሰብ ደረጃ በውልቀ ደረጃ በሓዳር ደረጃ እናበልና በብ መስራዓቱ ክንሪኦም ጀሚርና ማለት እዩ ነዚኦም ኩሎም እዚኦም እንታይ መሰረቶም እንድሕሪልካ ገለ መሰረት ገለ ኣምላኻዊ ዘይኮነ እምነ መሰረት ዝፀንሑ ዓይነት መሰረት ብኸመይ መገዲ ኢና ነዚ እምኒ ዝነንከራርዎ ድሕሪልና በዚ መበጃዊ ዝምዃን እዩ እዚ ክልተ ካብ ሮሜን ካብ ዕብራውያን ናምፅ ዝዛረቦ ዘለኹ መወዳእታ እንታይ ትይደሊ እታ ናይ ዘሁልቅ ምዕራፍ 22 ዘላ ሓቢርና ክንሪኣ ደስ ይብለኒ ኣብ ዘሁልቅ 22 እዚ ታሪክ ደቂ እስራኤል ተጓዒዞም ንስግር ዮርዳኖስ ምስ መፁ ኣብ ጎልጎል ሞኣብ እዮም ዝተቐሚጦም ሰፊሮም ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ እዚ ባላቕ ዝበሃል ናይ ንጉስ ናይ ሞኣብ ኣባ እንታይ ኢሉ ናብታ ኣብ ተቃርባ ዘላ ጴጦር ኣብ ሃገር ደቂ ህዝቡ ተቐሚጡ ዘሎ ናብ በልዓም ወዲ ቢዖር ከምዚ ኢሎም ክጽውዑ ልኡኻ ሰደደሉ ኖ ካብ ግብጽ ዝወፀ ህዝቢ እንሆ ንሱ ገጽ ምድሪ ኸዲኑሎ ንሱኻ ኣብ መንጽረይ ተቐሚጡ ኣሎ ኢሉ እቲ ኣብ ዓሞናውያን ዝተገብሩ ደቂ እስራኤል ዝገበርዎም ንዓሞናውያን ስለ ሰምዐ ፈሪሁ ማለት እዩ ምንም ካል ነገር ኣይኮነን ጃስ ፈሪሁ ከምቲ ንዓሞናውያን ከምኡ ድማ ንዓና ከምኡ ክገብሩና እዮም ኢሉ ስለዚ በቲ ስጋዊ ነገር በቲ ዝሪኦ ዘሎ ነቲ ምድሪ ኸዲኖም ዘለው ደቂ እስራኤል በቲ ናቹራል ነገር ክገጥሞም ኣይከኣለ ስለዚ ፈርሕ እንታይ ይድብል ዘሎ ሓደ እዩ ክሻየጥ ይደልዩ እንታይ ትብል ዘላ ንሱኻ ናብታ ኣብ ተቃርባ ዘላ ጴጦር ኣብ ሃገር ደቂ ህዝቡ ተቐሚጡ ዘሎ በልዓም ወዲ ቢዖር ኣብቲ መንፈሳዊ ዓለም ዲል ክገብሮ ክኽእል ኣለኒ መጀመርያ ኢሉ ስለዚ ነዞም ክትረጉሞም ዘይትኽእል መርገም ዘይብሉ ህዝቢ ንሓደ ተረጋማይ ንሓደ ነቢ ዝነበረ ሞ ናብ ዓስቢ ጥንቁልና ዝዘንበለ ሰብ በዚኦም ገይሩ እንታይ ክገብር ደልዩ መንፈሳዊ ዓለም ዲል ገይሩ ድሓረ ክገጥሞ ናቱ ታጠቕስን ድሕሪእናያ ንሱ ኻባይ ዝሕይል ኢሉ ፍቅሪ 6 ኢሞ ሕጂ ድማ መፂካ ነዚ ህዝቢ ክትረግመለይ እልምነካ ኣለኹ ንስኻ ዝመረቕካዮ ምሩቕ ዝረገምካያ ኻርጉም ከም ዝኾነ ፈልጥ እሞ ምናልባሽ ክወቕዖን ካብ ሃገርካ ከውፅኦን ክእል ይብላል ስለዚ ገለ ተመክሮ እዩ እዚ ንዓርገመለይ እቲ መርገምካ ንዓታቶም ክስዕርሲ ምኽንያት ክኾነኒ እዩ ዝብሎ ዘሎ በልዓም ከዓ መፅኡ ሸውዓተ መሰውኢ ነዲቑ እዚ ናይ መሶጶጣውያን ናይ መሶጶጣምያ ናይ በዓል ኢራቅ ዘሎ ዓይነት ኣገባቢ ልክዕ ነዚ መሰውኢ ዝነዲቑ ሸውዓተ ዝራብዕ ሓሪዱ ኣብቲ መንፈሳዊ ዓለም ዲል ክገብር ናብ ሓደ ከረን ወፅኡ ክረግም ማለት እዩ ብላዕሊ ምስ ረኣዮም ግን تزبله كله قال حرك زهول كعسران كلتن بمول عسران ثلاثة ترينا أبو تزارب وزربا قال تراك الزارب بل عم كان أملاخ بلو بلغ ودي بيعور نجوس مؤاب نو كاب مصر زوات حزب قص مدر خدين الله حجمتي كان عور جمال لي من الباش كواجون كوتسون خيليه إلو لا خلي يد بلو دله إجزاء مسيو كم ترى خبو ما دتك من نفط مسجاري إجزاء نبي دليل خايد بلو دله سلزي إذا سبزق نتعاسب تنقل الناس لزي دليل قويتا خل كيلو كنسو إذا سبزق نتايد بلو دله نو خيد على النيلو كت كيد نحد دليل خيد يلو مدة أبصال سيج زي مالتي كيدو انتايو أقاتي موتيلكا اتمسوي سريعو سوي إلو سوي إيوه لعل ديبو مستوى تسجن نتهزب بلعل خوينو ترى استزاربو زربا قنتايبل كاب أب زهولك عسران سلستن
ካብ ፍቅዲ 7 ከንብባ ምስሉ አልዒሉ ድማ በለ ባላቅ ካብ አራም ንጉስ መአብ ካብ خራን ምብራቅ አምጻኒ መጺካን ያዕቆብ ርገመለይ ንዓን እስራኤል ጸይፎ አምላኽ ንዘይረጎሞ ከመይለ ክረግም እግዚአብሔር ንዘይጸየፈኸ ከመይ ገይረ ክጽይፍ ካብ ርእስ አኻ ወሕዳ ሪኦ ካብ ኩርባታት ቃጥምተለኹ ነው ንበይኑ ዝቕመጥ ህዝቢ ምስ ህዝብታት እውን ኣይቁጸርን ነታ ሐመድ ያዕቆብ መን ክቆጽሮ ይኽእል ወይ ንርብ እስራኤል መን ይጽብጽቦ ነፍሰይ ሞት ጻድቃን ትሙት መወዳእታይ ካ ከምናቱ ይኹን ክብል ከሎ ኢና ንሪኦ አባንታ ያትብል አምላኽ ንዘይረጎሞ ክረግም ኣይክእልን ይድብል ደሎ እዚ ህዝቢ እዚ ዝወፀ ካብ ግብጺ ምሩቕ ህዝቢ አብኡ አስማት የለን ጥንቁልና እውን ኣይሰርሕን ኢሉ ስለዚ ብድላዩ ዓይነት ከረን እንተኸደ ምስቲ ናይ ባላቅ መኽሪ ከሰማማ ኣይካለ እግዚአብሔር እንዳተጓነፈ ነቲ ናቱ ናይ ክረግም ኢሉ ዝመፀ ናብ ምረቃ ለዊጥዎ ማለት እዩ ስለዚ መሰረት ደይብሉ መርገም ኩሉ ግዜ ኣይሰርሕን እዚ ሰብ እዚ መጽዩ ክረግም ወላ እንተበለ ክረግሞም ግን ኣይካለን ሓንቲ ምኽንያት ረኺቡ ምስ እግዚአብሔር ዘባኣሶም ሓንቲ ነገር ክረግሞም ስለዘይ ካለ ንዓዳ እዚ ነገር እዚ ክሰርሕ ኣይካለን ዛነ ዝገብሮ ዘለኹ ክሰርሕ ኣይካለን ንኣዋልድካ ምስኦም ብምርኻ በዚ ኣጥራይካ ክትዕወተሎም ትኽእል ኢሎ በኣጥራዩ ምስ እታ ናይ እግዚአብሔር ቁጣ ወሪዱ ማለት እዩ ስለዚ ኩሉ ሰዓት እንታዩ መሰረት ደይብሉ መርገም የለን ገለ ከውዝ ኣለዎ ነዚ ኸኣይና በብታራ እናገበርና ክንሪኦን ብኸመይ ዲል ክንገብሮን ክንርቕኒ ናብ ዘን ዝሓለፋ ክፋላት ማለት እዩ ከምዚ ክንሪኦ ዝጸናሕና ማለት እዩ ሳሙን ሓፈሻዊ ካብቲ ዝሓለፈ ክፋላት እናተንከፈ ከብረህልና ጸኒሑ ብዛዕባ መርገም ሞ ብዓብኡ ኻስ ምኽንያት ተዋው ዘይኮነ መርገም ኣባና ከም ደይሰርሕ ቃል ኣምላኹን እነግረና ኣሎ ማለት እዩ እምበር እንታይ እዩ ዳኣ ትናትና ግደ ካብዚ ኩሉ ሓርነት ረኺብና መታን ክንመላለስ እንታይ እዩ ትናትና ተራ እዋ ብርግጽ ማለት በአምላኽሲ ኩሉቲ ዝድለ ዘበለ ቀረብ ተገይሪ ማለት እዩ ከምዚ ሓወይ ሳሚ ክብሎ ዝጸንሐ ኣብ ቆሎሴውን ከምኡ ዝብል ሓሳብ ኣሎ ማለት እዩ ኣብ ቆሎሴ ምዕራፍ 2 ቁጽሪ 14 ነቲ ብሕጋጋት ዝቃወመናን ዝበኣሰናን ዝነበረ ብኢድ ተጻሕፈ ጽሕፈት ዒዳ ደምሲሱ ይብለና ንዕኡ ኣብ መስቀል ሸንጊሩ ካብ ማእኸል ኣርሓቆ ነቶም ሕልቅነታትን ስልጣናትን ኣጽዋሮም ገፊፉ ብኡ እናፈከረሎም ብግልጺ ኣስተሓፈሮም ስለዚ ቃወመና ዝነበረ ጽሕፈት ዒዳ ድኸስስ ብዛዕባ መርገም ኢምፖዝ ዝገብር ናይ ስታይ ማለት እዩ ኩሉ ታይ ኮይኑ ወይ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ሞይቱ ካብ ማእከል ኣወጊድዎ እዩ ኣልይዎ ይብለና ኣሎ ስለዚ ናትና ተራዳ እንታይ እዩ ሕጂ ኢና ክንገብር ዘሎና ንሕና ንዝብል ግን ንሓርነት ተፀውዒና ኢና ክንጸንዕ بحرنت كلمة على يلينا ما أدري مسح قدس كزارب كله أب يعقوب معرف حدا إسراء حمشن كم زبلك على نري إتي أبتملو حقي نصير ما حق حرنت أصب يوز مثلا زقنعن قبر زقبر إمبرزير سمع جنا زقبر بقبرو بس خواني والله حجي حقي حرنت والله حرا زوج حقي نتاع زوج حقي ده أثر حقي كونن مرجم إمبوز مرجم أبانا تايتقبر زوج حقي كونن إحنا تقبلنا زلنا ما تقول ثنا يسوع كريستوس أمسك المويتو لك عمتي أبقلاتي عم العب سلسته أصري أساس تربع تنلله إحنا نتصفى من فس بأمنتك نقبله تبارك أبراهام كأ بكريستوس نهزاب ما أنت خونسي أبعين جاي تسكال زبالة خلو رجومي تصحيح اللهم كريستوس مرجم كينو كم مرجم حقي تايقبرنا تشاهدنا استشاهدنا حزبنا استعدقنا حزبنا رست أملاخنا طريقة أملاخنا ولا مسحوق نقرأنا خلص سخاتكم سي لا من قصة خنات قدوس حزب طريقة أملاخ زغنه حزبي يخون بلنا مالك داي كنا نقبر دقنتنا إجابير كنا نقر جي انتهي لا عمو نقبر زلنا نزبل جي كل جزء أبت حق حرنت كانت هكرا لنا كنت أمتها لنا هري لنا نعوسي كم ناي هيوتنا ناي من قصاص ممرح يجرنا خنوسته خن كلالنا زخون يخون برودكت صراحة ولا زخون يخون تكالسي حد نقدر فريات مسافريات مس مانوال تدال ولا ممرحي مالتي سلازي لا يدق سبات ممرحي ويكلاي مانوال كمصحف قدوس سلازي خونه اتحق املاخسي كما يكون نحن ما سينازل انت عينت وعلتي انت عينت واقع كفيل الله انت هنقبرنا ماتيو كنستعنا املاخ بولقنا خنفلط يلينا ماتيو ولا بتي افيسون معرف حدا خزارب كلها على بولس بالمهنيز أملاخ بفلتات يلو أملاخ مثلا بفلتات هكذا لكم منفس سبب منفس مجلس ما أنت خباكم يعين تلبخم بريهلو
ስለዚህ የአይንት ልብናና በምታይ ክበርሃለሁ ለአምላኽ ብዝፈለጥና ያመጣን ናይ እግዚአብሔር ብርሃን ብዝረኸብና ናይ እግዚአብሔር ቃል ብርሃን ብዝረኸብና መጠን የአይንት ልቦና እንታይ ይገብር ይበርህ ተስፋና ንፈልጥ ኣብ ተስፋና መምልላስ ይኾነልና ኣብ ተስፋና ምጽናዕ ይኾነልና ወይ ዝብለና ኣብ ጴጥሮስ ውን ምዕራፍ 2 ኸላይ ጴጥሮስ ውን ክዛረብ ከሎሲ ነቲ ትንቢት ከአምላኽ ዝተዋህበ ትንቢት ከማፍ ስፍራ ጸልማት ዘብርህ መብራህት ጌርኩም እንተስተባሃልኩም ሰናይ ትገብሩ ኣለኹም ኢልና ኣሎ ኣብ ጸልመተ ኤርያ ኩሉ ኣብ ጸልመተና ዘበለ ቦታታት ኩሉ ከም ዘብርህ መብራህት ጌርና ነቲ ቃል ክንጥቀመሉ ኣዝያ ኣገዳሲ ከም ድሕዳ ጌርና ሰናይ ንገብር ኣለና እንደገና ኣብ ቀዳማይ ዮሐንስ ምዕራፍ 2 ቁጥሪ 28 ከባቢ እንታይ ኢልና ኣሎ ዝምህረኩም ዘለኹ ሓቂ ሓሰት ኣይኮነን ቅብኣት ካብቲ ቅዱስ ኣለኩም ከምቲ ዝመሃረኩም ከምኩም ከኣው ክትጸልዑ ይከኣለኩም ለና ስለዚ እንድሕዳ ናይ ብሓቂ ናይቲ ቃል ብርሃን እንድሕዳ ረኺብና ኣኡ ጸኒዕና ባሕርነት ኣኡ ጸኒዕና ብነጻነት ክንመላለስ ይኽእለና እዩ ስለዚ ናይ እግዚአብሔር ጽቡቕ ነገር እንታይ እዩ ሕጊ ብሙሴ ተዋሂቡ ይብለና መጽሓፍ ቅዱስ ዝዛረብ ከሎ ጸጋን ሓቅን ግና ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ተገልጸ መጸ ይብለና ስለዚህ እቲ ናይ እግዚአብሔር ብርሃን ብጎይታና ኢየሱስ ክርስቶስ መጽኣብ ዝሓድሽ ክሳን ዝመጸልና ብርሃን እቲ ዲስፔንሴሽን ደለናዮ ማለት እዩ ኣኻእሎ ዝህብ ብርሃን ዓቕሚ ዝህብ ብርሃን ግበራይ ትግበር ዝብል ጥራይ ዘይኮነሲ እንታይ ዝገብር ማለት እዩ ባሕርነት ክትመላለስ ዘኽእለካ ብርሃን እሞ ስለዚ ኣብቲ ብርሃን ክንጸንዕ ነብቲ ብርሃን ኩሉ ግዜ ከነተኩር ከም ኣብ ስፍራ ጸልማት ከም ዘብርህ መብራህቲ ኣብዛ ዓለም እዚኣ ጸልማት እያ ኣብዛ ጸልማት ዝኾነት ዓለም ካብ ናይ ዓለም ተጽዕኖ ካብ ናይ ዓለም ብከላ ነፃ ኮይና ክንመላለስ መታን ክንክእል ከም ዘብርህ መብራህቲ ጌርና ከነስተብለሉ የልየና ማለት እዩ ኣምላኽ ይባርኽካ ፓስተር ንኩላትና ዝሃንጽ ዘሳግር ከምኡውን ካብቲ ናይ ምንኩልላፍ ህይወት ኣውፅዩ ከቐጽል ዝኽእል ሓሳባት ክትቡና ጸኒሕኩም ጎይታ ይባርኽኩም ዕድሜ ኣኽቢርኩም ምምጻኹም ብጣዕሚ ዘመስግነኩም እግዚኣብሔር ከም ዝኣመሰለ ማእዲ ስለ ዝሰርዓልና ከኽብሮ ይፈቱ ድሕሪ ካሜራ ኮይኖም ዝሕግዙና ዘለዉ ካሕሳይ ተወልደ ብርሃን ምስ ኣሸር ኣኽሊል እዮም ጎይታ ይባርኽኩም ቴንኪዩ ብጣዕሚ ክቡራት ተኸታተልትና ሎሙን እዝን መበል ሻምናይ ክፋል ካብ ትንሳኤ ቻነል ዝቐርበልኩም ዘሎ ዝርርብ እዩ ከምቲ ልሙድ ንኻልኦት መታን ክበጽሖም ሼር ብምግባር ነዚ ኣገልግሎት ዝደግፉ ኣብ ዝቕጽል መደብ ክሳብ ንራኸብ እቲ ካብ ኩሉ ዝበልጽ ሰላም ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ ንልብኹም ይግዛዮ ተባረኹ ኣይትረስዑ ሓራ ምእንቲ ክንከውን ክርስቶስ ሓርነት ኣውፂና እዩ ስለዚ ጽንዑ ደጊም በርዑት ባርነት ኣይትቆረኑ